اسد جيڪي ان جي مرضي پئي. بسم الله الرحمن الرحيم. اگهي اگهائي رنج پريان کي رسيو، اگهي اگهائي رنج پريان کي رسيو، چکيم چڱائي سورانگي سوريء تان. انڌا اونڌا ويڄ، کل ڪڄاڙيا کائين، اسان ڏکي ڏيل ۾، تون پيارين پيڄ، سوري ڏني سيج، مرڻ تن مشاهدو. سوري آ سينگار، اڳهين عاشقن جو، مڙڻ موٽڻ مينهڻون ٿيا نظاري نروار، ڏسڻ جو قرار اصل عاشقن کي. سوري سينگاري اصل عاشقن کي، لڏيا ڪين لطيف چئي ٿيا نيزي نظاري، ڪوٺيو ڪناري آڻيو چاڙهي ان کي. سوري مٿي سيڻ، ڪهڙي ليکي سنرا، جيلهه لڳا نيڻ، تي سوريائي سيج ٿي. سوري تي سو وار، ڏيهاڙيو چنگ چڙهيين، جم ورچي ڇڏيين، سڪڻ جي پچار، پرت نه پسين پار، نينهن جيائين نڱيو. سبحان الله. پهرين ڪاتي پاء، پڇج پوء پريتڻون، ڏک پريان جو ڏيل ۾، واڄت جيئن وڄاء، سيخن ماهه پچاء، جي لالو ڳيڙئي مينهن جو. ڪاتي ڪونهي ڏوهه، ڪن وڍيندڙ هٿ ۾، پسيو پر عجيب جي، لڪيو وڃي لوهه، عاشقن انڌو، سدا معشوقن جو. ڪاتي تکي م ٿئي، ور مڏيائي هوء، مان ورمن توء، مون پريان جا هٿڙا. ڪاتي جن ڳري، مان لئون لڳي تن سين، محبت جي ميدان ۾، وڃان پير ڀري، اڏي سر ڌري، مان ڪوئن سپرين. اڳيان اڏين وٽ، پوين سر سنڀايا. اڳيان اڏين وٽ، پوين سر سنڀايا، ڪاٽ ته پوين قبول ۾، وڇڻ ڀائين گهٽ، مٿا مئائين جا، پيا نه ڏسين پٽ، ڪلا ڙڪي هٽ، ڪسڻ جو ڪوڪو اهي. جي اٿئي سڌ سرڪ جي، ته وئون ڪلاڙ کي ڪاٽي، لاهي رک لطيف جي، مٿو وٽ ٻاٽي، ٽڪ ڏيئي پڪ پي، تون منجهان گهوٽ گهاٽي، جو ورهه وياٽي، سو سر وٽ سرو ٿانء. سبحان الله. جي اٿئي سڌ سرڪ جي، وئون ڪلاڙڪي ڳر، وڍڻ، چيرڻ، چچرڻ، بهت انهي جي پر، جي وٺي پيئين ور، ته ساڻ اها سيد جي. ناڻي ناهه ڪڪوء ڪي ملهه مهانگو منڌ، سنڀائج سيد جي، ڪاٽڻ ڪارڻ ڪنڌ، هي تنهي جو هنڌ، مٽن پاس مرن جي. عاشق زهر پياڪ، ويهه ڏسي وهسن گهڻو، ڪڙي ۽ قاتل جا هميش هيراڪ، لڳن لئون لطيف جي، فنا ڪيا فراق، توڙي چڪن چاڪ، ته به آ نه سڏين عام جي. مڪر ست سري جي، جي تون ٽارين ٽوهه، پيتي جي پاسي تي، منجهان رڳن روح، ڪاٽي چڪ ڪکون، لاهي سر لطيف جي. سڌڙيا شراب جون ڪوهه پچارون ڪن، جو ڪات ڪلاڻن ڪڍيا ته موٽيو پوء وڃن، پڪون سي پيئن، سر جن جا سچ ۾. اصل عاشقن جو سر نه سانڍڻ ڪم. سو سسيان ڳرو ستو دوسان دم، هي هڏو ۽ چم، پڪ پريان جي نه پڙي. جي مٿي وٽ مڙن ته سڀ ڪنهن سڌ ٿئي، جي مٿي وٽ مڙن ته سڀ ڪنهن سڌ ٿئي، جي مٿي وٽ مڙن ته سڀ ڪنهن سڌ ٿئي، سر ڏني سچ جڙي عاشق ائين اچن، لڌا تي لڀن ملهه مهانگا سپرين. ملهه مهانگو قطرو، سڪڻ شهادت، اسان عبادت، نظر ناز پرين جي. مير حاجن ٽالپر.